تير وسن پيا، تلوارون وسن پيون، سر ڌڙن کان ڌار ٿيندا پيا وڃن. ڪيڏي مهل علي اڪبر جو لاش کڻيو پيو امام حسين موٽي، ڪيڏي مهل معصوم علي اصغر جو جنازو مبارڪ کڻيو پيو اچي، ڪيڏي مهل حضرت قاسم کي وڃي ڀاڪر پيو پائي، جيڏي مهل سڀ ٻچڙا آل بيت سڀ شهيد ٿي ويا. امام حسين پنهنجي خيمي جي در تي هيئن ويٺا آهن، گردن جهڪايون اڳيون ڏسن ٿا ته ڪربلا جي ڌرتي تي فاطمة الزهرا جي ٻچڙا گلن جهڙا ٽڪيا تي ويٺا پيا آهن. پوئتي نهاري پيو ته خيمن منجهان سڏڪڙ. پاڻ جيڏي مهل خيمي ۾ اچن ٿا ته سڪينه جي ڀاڪر پائي چنبڙي پئي آ. امام حسين پنهنجي ٻچڙي کي مٿي تي شفقت جو هٿ ڦيرائين ٿا، فرمائين ٿا، هيء ٻچڙي به عنقريب يتيم بڻجڻ واري آ. ته نياڻي پڇي ٿي، بابا سائين يتيم ڇا کي سڏبو آ؟ اهو نئون لفظ ٿي ٻڌان، بابا يتيم ڇا کي چوندا آهن؟ فرمائن ٿا، بيٽي نه پوڇ يي مصيبت عظيم هي، مر جائي باپ جس ڪا وه بچا يتيم هي. او ٻچڙي، اڄ تنهنجو بابو حسين توکون جدا ٿيڻ وارو آ. بي بي روئي زارو زار چوڻ لڳي آ ته منهنجا بابا سائين اها جدائي جي ڳالهه نه ڪيو. حضرت سيده زينب رني آ، پاڻ زينب سائڻ کي ڀاڪر پائي فرمائن ٿا، او ادي، او شير خدا جي نياڻي، او فاطمة الزهرا جي ٻچڙي، منهنجي شهادت تي پٽڪو نه ڪجانء، وار نه کولجانء، سينو نه ڪٽجانء، جاهليت واريون رڙيون دانهون نه ڪجانء، مون ڀاء سان اڄ واعدو ڪر، عنقريب تنهنجو ادو توکون جدا ٿيڻ وارو آ، منهنجي شهادت تي ماتم نه ڪجانء، پٽڪو نه ڪجانء، ادي مان توکان الله جي واسطي ان ڳالهه جو واعدو وٺڻ چاهيان ٿو.